بسم آبن والدن منفس قدسن حد أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين إجابير آب أبونا إجابير والد تسفانا إجابير منفس قدس قداسينا سلزخونا نمسقنا قدامين باب كاب نبي إساس كاب معرف 4 كاب فقدي حادي كالاي مزمور باريا إجابير أتن أبرحوق زلخن منقستات سمعاني أتم أبرحوق زلخم هزبي سنبالو أما هسأن أدي كلخو إجابير صوعني كاب كرس أدي جميرو باريا وخوون حريني نغاليكم باللحسي في قبرو أبسلال إيدو خاء حباني سحول فلاسة قبرني أبلحو أبقول دابو حباني أتا إسرائيل نسخة باريا إيخا بأخا مغنياتون كلهم مهزاب كخبرني يوم كابلني أنا قنا بخون تسعركو نزيتك بخومو حيلي وداكو بالكو قنا خيك جافير فتحي خمزوص علي عسبيون كم زهبني آمن إيه إجابير كم هاتنا دي قنا خي تولدكو خلقو رأ حريني نهزبو نابو خمالسوم نتوم استبتاتو نهزب إسرائيل نابو من تخوكبهم كا باريأو قبرني أنس أب عين إجابير كبور إيه أملاخي كا حيلي إيو و إجابير ننقد يعقوب نمتنسا نتوم زترفو إسرائيل ناباين مملاس تراي زي كونس نعبي تقوار مالت مدحاني كسع وسن مدري من تخبات صح برهان أزاب كقبركا إلى إيه باريأي كتكون زحارخوخا بلني كاب مزمور 7 حدن صولت حدا أرجيت سب وإجابير أباخا وكل اللخو كتو أي تحفرني نسخات صادق سلسخون كارد أننا نقفنن سمعني أمو أدحنني كل جزي هادي مزعق أبولو خوحي خنني كوحين أمباين نسخاي خامو خدحين عزيز وأملاخ كابيد حتى كابيد عماسن قفعنا نقفني وإجابير أملاخ كابن سنتي جمير كاتسفاين أمنتوين نسخايخا ملو هيوتي باخا تدقفكو كافتاز تولد كلا معالتي جميركا زحلو خاني نسخايخا أنا خل جزي 5 جنكا إيه نسخا برتع معقو بسلزخون كاني نبزحات مستنكر خونم أنا ملو معالتي أمسجنكا زعبا خبرخا خاها نقر اللخو نبزحات مستنكر خونكوهم نجيزي إرقانا أيتحدقنا حيليكو داخلو أيتحدقني سلاتي بزعبا يزاربو قتلون خا حبيرومي مخرو اللو أملاخ حديقو مناقفي يبولون سلزي قويوهم حزو يبلو اللو وأملاخ كابايا يترحق وأملاخي كالتفكار داني اتوم زصارورني حفرون يطفون اتوم كقولن زدليون نورن حسرن يكدنو أنا قنا كل جزء تسفاي أباخا خجبر إيه كل جزء 5 جنكا إيه شعوكا مستوعلو انت تسقمني سناي مخانكا خنقر إيه بزعبا مدحانكا خا كل معالتي كزارب إيه وإجابير أملاخ بحيلخا خيد إيه صدقخا هو صدقخا تراي كزنتو إيه وأملاخ كابن سنتي جمير كام هاركاني كسعجو انت أمراتكا أويج اللخو نزولو زي حيلخا نتزمت ولدون سلطانكا خسع زبسرومسي وأملاخ مساروكن مشيبكن أقوى أي تحدقني وأملاخ صدقخا خسع سماي بصح عبيت قبرتاتكا قبركا وأملاخ مني معراريكا بزع جنكاتن مكران أراخاني قنا خي مليسكا هيوت كتبني إخا كمقابرون أي تحدقنن إخا مليسكا خطعبيني إخا أزيخاون كتسانان عني إخا وأملاخ أمون سلزخونكا ببغنا 5 جنكا إيه أتا إسرائيل قدس بمسنقو خزمرالكا إيه 5 جنكا خلوخو إلل كبلالكا إيه سلازد حانكا نخا بمولو حيلي كزمرالكا إيه إتم كقولو نزلو حفيرو من نويرو من إيوم أمو أنا مولو معالتي بزعاد صدقخا خزارب إيه كاب وانجيل يوحنس نايلم وانجيل كوانجيل يوحنس كمعرف 13 كاب فقدي 21 يسوس إذن مسبالة بمنفسو قهيو
حدا خابخاتكم كم زتحزني بحقي بلكم الله إلو قلسه እቶም ደቂ መዛሙርቱ ብዛዕባ መን ከም ዝተዛረበ ጠፊዎም ንሓድሕዶም ተጠማመቱ ሓደ ካብቶም ደቂ መዛሙርቱ እቲ ኢየሱስ ዘፍቅሮ ዝነበረ ኣብ ጥቓ ኢየሱስ ተቐሚጡ ነበረ ንዕኡ ስምዖን ጴጥሮስ ብዛዕባ መን እዩ ዝዛረብ ዘሎ እስካሕተቶ ኢሉ ምልክት ገበረሉ ንሱ ከዓ ኣብ ኣፍ ልቢ ኢየሱስ ጽግዕ ኢሉ ጎይታይ መን እዩ ንሱ ኢሉ ሓተቶ ኢየሱስ ከዓ ተኣነ ቁራስ እንጀራ ጸቢሐ ዝህቦ ንሱ እዩ ኢሉ መለሰ ሽዑኻ ቁራስ እንጀራ ጸቢሑ ንይሁዳ ወዲ ስምዖን ኣስቆሮታዊ ሃቦ ድሕሪታ ቁራስ እንጀራ ከዓ ሰይጣን ናብኡ ኣተወ ሽዑ ኢየሱስ ነቲ ትገብሮ ቀልጢፍካ ግበሮ በሎ ካብቶም ኣብ ማእዲ ተቐሚጦም ዝነበሩ ግና ብዛዕባ እንታይ ከም ዝተዛረቡ ሓደ እኳ ዝፈለጠ ኣይነበረን ንገሊኦም ግና ማሕፉዳ ምስ ይሁዳ ስለ ዝነበረ ኢየሱስ ንበዓል ዘድልየና ዓድግ ወይ ከዓ ንድኻታት ገለሃብ ዝበሎ መሲልዎም ነበረ ይሁዳ ግዳ ነታ ቁራስ እንጀራ ምስ ተቐበላ ብኡ ወፀ ለይቱውን ነበረ ንሱ ምስ ወፀ ሽዑ ኢየሱስ ከም ዝበለ ሕጂ ወዲ ሰብ ከበረ ኣምላኹን ብኡ ኸበረ ኣምላኽ ብኡ ካብ ከበረ ኣምላኽ ከዓ ንዕኡ ባዕሉ ከኽብሮ እዩ ቀልጢፉውን ከኽብሮ እዩ ደቀ ግና ቁሩብ ጊዜ ምሳኻትኩም እየ ክደሊኑ ኢኹም ከምትን ኣይሁድ ናብቲ ኣነ ዝኸዶ ንስኻትኩም ክትመፁ ኣይከኣለኩምን እዩ ዝበልክዎም ንዓኻትኩምውን ሕጂ እብለኩም ኣለኹ ንሓድሕድኩም ክትፋቐሩ እወ ከምቲ ኣነ ዘፍቀርኩኹም ጌርኩም ንሓድሕድኩም ምእንቲ ክትፋቐሩ ሓድሽ ትእዛዝ ህበኩም ኣለኹ ንሓድሕድኩም ፍቕሪ እንተ ኣላትኩም በዚ ደቂ መዛሙርተይ ምዃንኩም ኩሉ ክፈልጥ እዩ ስምዖን ጴጥሮስ ከዓ ጎይታይ ናበይ ክትከይድ ኢኻ በሎ ኢየሱስ ድማ ናብቲ ኣነ ዝኸዶ ንስኻ ሕጂ ክትስዕበኒ ኣይትኽእልን ኢኻ ድሓር ግና ክትስዕበኒ ኢኻ ኢሉ መለሰሉ ጴጥሮስ ከዓ ጎይታይ ስለምንታይ እየ ሕጂ ክስዕበካ ዘይክእል ህይወተይ እንተኾነ እኳ በጃኻ ኣሕሊፈ ክህብ እየ በሎ ኢየሱስ ከዓ ብሓቂ ዶ ንህይወትካ በጃ ከተሕልፋ ኢኻ 3 ግዜ ክሳዕ ትኽሕደኒ ደሮ ከም ዘይንቁ ብሓቂ እብለካ ኣለኹ ኢሉ መለሰሉ እዚ ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣብዚ ብሩኽ ጾም እሞ ኣብዚ ሕማማት ነዚ ንሪኦ ነንብቦ ኣሎና ንስኻ እንታይ ክልተ ኮታና ፈተና ዝበፅሑ ኣሕዋትና ንሪኦ ኣሎና ይሁዳን ጴጥሮስን ናብቲ ምኽሓድ ገጾም ክኸዱ ከለዉ ንሪኦም ፈተና ረኣይዎ ናይ ይሁዳ ሓደ ቀፂሉ ከዓ ዳሕራይ ናይ ጴጥሮስ ከዓ ካልኣይ ስለዚ ብዛዕባ ክሕደት ይሁዳ ብዛዕባ ክሕደት ናይ ጴጥሮስ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣማን ብኣማን እዚኣቶም ካብቶም መስረቲ ናይታ ቤተ ክርስቲያን እያቶም ናይ ይሁዳ ዝገረመኒ እንታይ እዩ ይሁዳ ግና ነታ ቁራስ እንጀራ ምስ ተቐበላ ብኡ ወፀ ለይቱውን ነበረ ይብለና ጸልማት እዩ ኩሉ እቲ ጸልማት ቃላታዊ ዘቐምጦት ወንጌል ትርጉም ኣለዎ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣብ ጸልማት ዝመጽእ ምኽዳዕ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ሓይልታት ናይ ጸልማት ኣቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ሌዮን ኣብዚ ኩናት ናይ ኢራን ኣብ ዝጀመረሉ እዋን እሞ ከዓ ብስሚ እግዚኣብሔርን ብስሚ ሃይማኖትን ዝግበር ኩናት ከምኡ ስለ ዝበሉ እቶም ፖለቲከኛታት ምስ ጸላም ሓይልታት ጸላም ዝሰምር ኣምላኽ የልቦን ኢሎም ተዛሪቦም ሓቆም ከመይ ብርሃን እዩ ኣምላኽና ብርሃን እዩ ንዓና እውን ብርሃን ዓለም ንኽንከውን ጨው ምድሪ ንኽንከውን እዩ ዝፀዋዕና ስለዚ ንሪኦ ኣሎና ለይቲ ነበረ ክብለና እንከሎ ካብኡ ቀፂሉ እውን ሓው ናይ ኣቦና ጴጥሮስ እውን ንሰምዕ ህይወተይ ክሳዕ በጃኻ ሕሊፈ ክህባ የብሎ የሱስ ኮ ብሓቂ ዶ ንህይወትካ በጃ ሕሊፍካ ክትህባ ኢኻ 3 ሰዓት ክሳዕ ትኽሕደኒ ደርሆ ከም ዘይንቁ ብሓቂ እብለካ ኣለኹ ዝንወጋሕታ ዝንቁ ደርሆ ስለዚ እዚ ብሓቂ ከዓ እሱን ምልክት እዩ ነወጋሕታ ገጽና እውን ከምኡን ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ናብ ፈተና ንወድቕ ከመይ ማእስያታ ዝጸልመተት ሰዓት ኢሎም ሓቲቶም ዝጸልመተት ሰዓት እታ ቅድሚ ወጋሕታ ዘላ እያ ምክንያት ምርር ስለ ትብለካ ማለት እዩ ስለዚ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ክሳዕ መጨረሻ ነዚ ክንሪኦ ህይወትና ከዓ ብኸመይ እቲ ዝፈታተነና እቲ ማዕተብና ማዕረ ክንደይ ተሪሩ ነቲ ሓይልታት ናይ ጸልማት ናይ ግፍዒ
نزي خمي خمز مرس خمز هب كندي قربنات علونا فقرات حواتين حتين بصومن بصولتن بسعرن قربنات يدلنا نقرب علينا فقرات حواتين حتى دويل كازلخا خيتودق تطنقق يبل حواري باولوس ስለዚህ ሁላትና ክሳዕዚ እርጋና ክሳዕ መጨረሻና መጽበቀልና ወትሩ መዓልታዊ እንገብሮ እንቅስቃስ እዩ ፍቁራት ሕዋቴን ሓተይን ትመገዲ ጎይታናን መድኃኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ መገዲ መስቀል እዩኻ ትመዝሙሩ ንዑ ይዛረብ ክሳዕ ሓደ ጸሎት ናይ ሓደ አረጊት ሰብ ይብልሞ ኣብ ኩሉ ዕድመይ ምሳይኩን ወአምላኽ ካብ ንስነተይ ጀሚርካ መሃርካኒ ክሳዕ ጅውን ተኣምራትካ እውጅ ኣለኹ ይብል ኣይትዕደገኒ ይብሎ ክሳዕ እርጋኑን ከይተረፈ ክሳዕ ጸጉረይ ዝስይቡን ከይተረፈ ኣይትዕደገኒ ይብሎ ፍቁራት ሕዋቴን ሓቴን እሱ መዝሙርካ መዝሙረይ መዝሙርኪ ክኸውን ንዑነት መዝሙሩን ክንደግሞ ንኽእል ፍቁራት ሕዋቴን ሓቴን ናባኻ ምዕቆብ ኣለኹ ይብሎ ንስኻ ኣምላኸይ ኩሉ ግዜ ሃዲመ ዝዕቆበሉ ኸውሒ ይኹነኒ ወእግዚአብሔር ኣባኻ እውከል ኣለኹ ከቶ ኣይተሕፍረኒ بمن تأمن بمن تتأمن إيو فقرات حواتين حتين إمنت مالت متأممان مالت إيو بمن تأخذ تتأمن زلخاي برسخة بتريتكا بتريتن نبرتن كبرتن شمتن ويس بمن تتأمن إيو تحطو ناو أملاخينا نأمن بوينا أن نتأمن فقرات حواتين حتين نفسه كفنا كم تبع علم زبلنا ونأملاخ حديقوا من ناقفي يبولون سلازي ويخم حزوا يبولو الله يبل تمزمر أنا قنا عملو معلتي نباخا وي الله بيجي إرجعناون أي تحدقني حيلي كودا أخلو أي تحدقني إلو يسألي فقرات حواتين حتين بحق صلتنا المزمرنا نكخو نباخم قد فقرات حواتين حتين بحق نتي زمت قويتا انتي زخون خات خلاي باريا خلاي مزمور باريا جزابير قام نبي سياس زنببنا ينقرنا تقدم عبس حدث أنبي بنايو إزغالو متخلاي مزمور نايت أقلقالي إجابير باريان نزولو زلنا أقلقالي إجابير كويتانا المدحنان تسفانان يس كرسوس بمجمرتا تحرك أخولهم تم تسعبتون تقتلتون أنا نسخان الصغي بروح حواي بروح تحافتي انتا خقبريو زي أقلقالي إجابير يسوس نريو تن أبرحوق زلغن منقستات سمعاني يبلن أتوم أبرحوق زلغم هزبي سنبولو كما هتسانا دي كلغو إجابير صوعني كابكرسا دي جميري بارياو أقلقالي وخوخون حريني نقالي كم بلح سيفي قبرو أبسلال إيدو خا أحباني سحول فلاتا قبرني أتا إسرائيل لسخا باريا إيخا أقلقالي إيخا بأخا مخنياتون كلهم هزبي كقبرني يوم كابلني أنا قنا بخون تسعركون زي تكتم بخون محيلي وداكو بولكو قنا خيك جابير فتحي خمزو سألي عسبيون كم زهبني آمن إيه فتحي ناي قداي فتحي فقرات حواتين حتين إجابير كما تنا ديغنا غنا خيتو ولدكو خلقو حريني نزبونا ابو خمالسم نتم استبتاتونو حزب اسرائيل كان ابو من تقكبهم نا إجابير حزبي نتقصل حزبي نا إجابير مملاسن نتفع عنكر حيل زلو حزبي مكابن نابو نمني نخنكبهم نابتيا املاخ فقرات حواتين حتين من تقكبهم باري اويكا اقلقاليو قبرني أنا سيبل تعاك استنكفني أب عين إجابير كبور إيه فكر حوي فكر تحفتي أنون نفسه كفنا نزغن إحنا فكرات دكون إجابير أبو مخنا كما هس أننا خير آياتنا خلا زرعنا أملاخنا إيو فكر ربنا إيو بس مخنا تزين تغني بالنغيل أمان بأمان بملو أمنات أنس أب عين إجابير كبور إيه هو إجابير أملاخي حيلين إيو أملاخي كا حيلي إيو خلنا بالنخيل فقرات حواتين حتين إذن تدا أخوين بحكي لبنا بتي هياو قال نايتي ننبوبو زلنا نستنتنو نسليو زلنا فقرات حواتين حتين تلويتون تحديثون حيل رغيبون إنتي قويتانا زبلنا زلو تإزاز كنقوبرون تحديث تزازون أبطوان جد زنببنا يولومي إيو سخان تايبلنا نحال عدكم كتفاقروا اوه كم تانا زفقركم غيركم نحال عدكم من تتفاقروا حدش تزازوكم ألخو خم تخرصوص تفكرنا مات كندو نحال عدنا نفاقر كينو تي فقر بتسايزي
ጉንዖ ኣለዎ ፍቁራት ሕዋቴን ሓተይን ከም ክሳዕ ክንደይ ይዘፍቀረና ክሳዕ መስቀል ሙማት ይዘፍቀረና ንሓድሕድኩም ፍቕሪ እንተ ኣላትኩም በዚ ደቂ መዛሙርተይ ሰዓብተይ ተኸተልተይ ምዃንኩም ኩሉ ክፈልጥ እዩ ኩሉ ሰብ ክፈልጥ እዩ እዚ ምስክርነት ናይቲ ማዕተብናን ጨው ምድርን ብርሃን ዓለምን ፍቁራት ሕዋቴን ኣሓተይን ምንቲ እዚ ንሕናውን ከምኡ ኣብ ከም ሰዓብቱን ከም ተኸተልቱ ከም ክርስቶሳውያን ከም ካቶሊካውያን ጨው ምድርን ብርሃን ዓለምን ምንቲ ክንከውን ሓቢርና ንጸሊ ኦጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ግበረና ጸሊ ኣብ ዘለዎ ፍቕሪ በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት ከም ንዘርእ ግበረና ኣሜን ስብሃት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጂን ወትሩን ንዘላለም ዓለምን ኣሜን